فرمان احمد پاکستان ایکس کراچی ٹیم پاکستان نیشنل ٹیم اینڈ آئی وان مائی فرسٹ گول میڈل ان نیپال کٹمنڈو رنگا سالا 1999 آئی کیم ہیئر اینڈ سیکنڈ ٹائم ان 2009 آئی ٹیچ کراچی گیو دا ٹریننگ ٹو نیپال نیشنل ٹیم اینڈ مائی ویری گڈ فرینڈ گنگا رام اینڈ دیپک اینڈ سرشتا اینڈ لاٹ آف ادر پلیئرز اینڈ ویری گڈ فرینڈ آف مائن I did lots of relationship. I had good relationship with Nepal teams. So we are like South Asians, so we took good care of each other. You can make flying kick if you want to. You get good photo, man. Come on. You can do this over here, man.